ياخشىمۇسىلەر كۆپچىلىك؟ مەن پەرۋاز مۇئەللىم. بۈگۈن ئۆگەنمەكچى بولغان دەرسىمىز كۆرگىنىڭلاردەك سۆسۈن كاپۇستىدىن پايدىلىنىپ ياسالغان سوغۇق سەي. بۇنى ئەڭ ئاۋۋال تاپقىلى بولامدۇ بۇ كۆكتاتنى دەپ سورىشىڭلار مۇمكىن. بۇنىڭ بىرىنچىدىن، باھاسى بەك ئەرزان. ئىككىنچىدىن، پايدىلىق قىممىتى بەك يۇقىرى، ئورۇقلاۋاتقانلار ئىستېمال قىلساڭلار بەك ماس كېلىدۇ. ئۈچىنچىدىن، تېپىش ناھايىتى ئاددىي. سەي دۇكانلىرىغا بارساڭلارلا، ھەرقانداق سەي دۇكىنىدا ئاساسەن دېگۈدەك بار. بۇنى مۇشۇ توغراپ ئېلىپ بولغاندىن كېيىن، سۈزۈك سۇدا قايتا-قايتا پاكىز چايقاپ ئېلىۋالىمىز، ھە، دوستلار. ئەمدىكى باسقۇچتا بولسا مۇشۇ كاپۇستىنى ئايرىم بىر قاچىغا ئېلىپ، يېتەرلىك مىقداردا تۇزنى سەپكەندىن كېيىن 10 مىنۇت بۇنى يانجىيمىز. يېتەرلىك مىقداردا مۇشۇ تۇزنى سېپىپ، يانجىپ بولغاندىن كېيىن، بۇنىڭ ئۈستىنى باۋشيەنمۇ بىلەن ئوراپ قويۇپ تۇرىمىز. ئەمدىكى باسقۇچتا بولسا مۇشۇ تەرخەمەكنىمۇ يىپسىمان ھالەتتە توغراپ، بۇنىمۇ ئايرىم قاچىغا ئېلىۋالدۇق. شياڭسەينىمۇ تەييارلاپ ئېلىۋالدۇق. بىۋاسىتە تەرخەمەكنىڭ ئۈستىگە قويساق بولىدۇ. كۆكمۇچە، ماۋۇ كۆكمۇچىمىزنىمۇ ئايرىم ئېلىۋالدۇق. ھەم بىر قانچە تال مۇشۇ ئاچچىق داپەنجى لازىسىنى تەييارلاپ ئېلىۋالىمىز. بۇنى تەييارلاپ ئېلىپ بولغاندىن كېيىن، سۇ قاينىغاندىن كېيىن، بىۋاسىتە مۇشۇ كۆكمۇچنى سالدۇق ئالدى بىلەن. 30 سېكۇنتتىن بىر 45 سېكۇنتقىچە پىشۇرساڭلار بولىدۇ. بەك ئۇزاق پىشۇرمايسىلەر، دوستلار. كۆرگىنىڭلاردەك، كاپۇستىنىڭ ئۈستىگە يېتەرلىك مىقداردا ئاق ئاچچىق سۇنى قۇيۇپ، توختىماي يەنە يانجىيمىز، ھە، دوستلار. مۇشۇ باسقۇچ ئەڭ مۇھىم. بۇنى سۈزۈۋالدۇق. بۇنى چىڭ بىر سىقىۋاتىمىز، ھە، مۇشۇ سۇ تەركىبىنى تولۇق يوق قىلىۋەتكەندىن كېيىن، ئاناندىن كېيىن تياۋلياۋتاڭ چۈشۈردۇق. جىجىڭ، ئاق شېكەر، كۈنجۈت مېيى، شېڭچوۋ. تۇزنى قويساڭلارمۇ بولىدۇ، قويمىساڭلارمۇ بولىدۇ، چۈنكى ئالدىنقى باسقۇچتا قويۇپ بولدۇق. بۇنىڭ ئۈستىگە مۇشۇ ئابايقى كۆكتاتلارنىڭ ھەممىنى بىراق قويغاندىن كېيىن، تەكشى ئارىلاشتۇرىمىز، ھە، دوستلار. يەنە ئازراق ئاق كۈنجۈتنى قۇيدۇق. سېيىمىزمۇ ھاسىل بولدى. ياخشى كۆرگەن خانىم-قىزلار ئائىلىدە سىناپ باقساڭلار بولىدۇ. بۈگۈنكى دەرس تامام.